الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وجاءوا على قميصه بدم كذب. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وقال النبي صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و پدا عمل کنگ ءِ توفیق عطا فرمائینات۔ عزیزان گرامی، جیسے کہ مارا شمارا معلوم ہے، روزمرہ جو حالات انت، آئے دن ہر نوکیں روچ چہ ایدگہ روچا چی بدتر بوان ایں، ہر حوالہ چی، معاشی حوالہ، سیاسی حوالہ، ظلم و زور و ستمانی حوالہ۔ تو منی مروچگی موضوع، چونیا ما زی ہمے موضوع ءِ بارہ ارادہ کت کہ باندا منی ہمے موضوع انشاءاللہ، بلے پدا بھی عبداللہ رئی مارا صبرا نیشت، فیس بک ءِ توکا منی خلاف ءَ مدنی بکواسے کتگی کہ باندا جمعہ بچار ای بارہ گپ نہ جاؤ، باز بدتمیزی می گپے جتا۔ تو بری صبر کتے، بلے جمعہ اتکگا۔ ہمینچو صبر ترا نہیں کہ جمعہ نیتکا، ساری چی پیشن گوئی کرے، زانا تو عالم الغیب ئے۔ یہ صرف گوشی ذگریانی جنازہ فتوا دیگا زبر، باقی ای بارہ گوشی بچار وہ گپ نہ جا۔ تو چون زانے میں گپ نہ جائیں؟ خامخا یعنی ہما کورے لٹ کنگ و مفت خدا گپ جنگ چی فائدہ؟ اشی تو شرمندہ بوتے، منا چی؟ منی موضوع جند ہمیشی۔ آ دگہ گپے کہ زی اگر تو اے گپ مجتے، بلکہ منی اسٹائل و انداز دگہ بوتگا، لیکن تئی گپ جنگا چی انشاءاللہ ما وتی اندازا نارمل داری تکے۔ پدا تو مگوشے کہ منی ترسا چی گپ جتا۔ سمجھتے نا؟ تو عزیزان گرامی، پدا لکھتگی کہ ہمیں جنازہ بارہ گپ و ہمیں وڑیں فتوا گوشی دیگا زبر، تو پدا بدتمیزی بھی باز گپ جتا۔ تو جنازہ تو صاف ظاہر اللہ قرآن کے حکم دا۔ اللہ ءِ قرآن کہ یک چیزے ءَ منع کنت، و آ روچ ءَ بھی ما ہمے گپ جت کہ ما تئی گوما دھرنا ءَ تیاراں، تئی گوما ریلی ءَ تیاراں، تئی گوما جلسہ ءَ تیاراں، تئی سرا ظلم بھی آئی خلاف ما گپ جتا۔ شما درو گواہ ات۔ کریمہ ءِ جنازہ ءِ روچا ما ادا ہمے جمعہ ءَ گپ نہ جت؟ بالکل من گپ جت۔ شما گواہ ات کہ حیات جنگ بو من گپ نہ جت؟ بالکل گپ جت۔ اگر مطلب اشیں کہ کجام بھی معاملہ بوتا، الحمدللہ ما وتی محدود حد تک ہرچی گپ جتا، جتا، بلے تو کہ نہ اشکنے نوں مئے و ذمہ داری نہ ایں۔ تو کہ گوش نہ داری، اشی توکا مئے چی ذمہ داری؟ تو گوش نہ داری، تئی کمزوری۔ سمجھتے ہیں نا؟ تو بہرحال کہ اے بلوچستان ءِ یا بلوچانی یک بلائیں، یعنی کہ مردم چی بگوشی، یک بدنصیبی تو بسمجھ کہ حالات روچ پہ روچ آنی سرا بدا چی بدتر بوگا انت۔ سمجھتے ہیں نا؟ انو اگر اے مردم کہ چداں چی قافلہ کشتا روان دوانا دیم پہ اسلام آباد، آنی حق انت۔ پریس کانفرنس کنگ آنی حق ایں، ہمے ملک ءِ توکا مردم انت۔ صاف ظاہر ایں کہ ہمے پاکستان ءِ شناسی کارڈ و پاسپورٹانی مالک انت۔ اور پدا جنین آدمانی گروپ ایں، جنین آدم مطلب اشیں کہ آنی توکا اکثریت ایں۔ کماشیں پیریں زال یا کہ مئے گوہارک و چککاں، ظاہر ایں کہ مئے بلوچاں، مئے وتی مطلب اشیں کہ مات و گوہار۔ تو آنی جائزیں حق کہ آ لوٹاں کہ ما رواں اسلام آباد ءَ وتی گپا ہائی لائٹ کناں یا وتی گپا دنیا ءِ دیما ایر کناں، آنا بالکل اجازت بہ بی۔ یعنی حق انت بنیادی۔ اے مطلب اشیں کہ قانونی طور پر بھی قانون آنا اے چیزا چی داشت کت نہ کنت۔ نو اے زمستان و اے سردی اور اے مطلب اشیں کہ موسم ءَ یکیا مسافراں، تئی مہماناں، ہرچ لحاظ اگر تو بچارے، مطلب اشیں کہ تو آنی عزت بکن، احترام بکن، نہ کہ اے بلائیں آپ، اے زمستان و سردی ءَ تو آنی سرا چالو کنے، نہ کہ آنی سرا تو اے وڑ یعنی کہ آنا گرفتار کنے، یا آنی آستونکاں انچی چکا تک درتا، یا کہ آنا ٹپی کتا، زخمی کتا، گونڈو بیچارہ چہ ترسا چہ پریشان انت۔ زاناں چی مطلب اشیں کہ ڈنی ملک ءِ مردم آتکگاں ادا؟ اے زاناں چی افریقہ ءِ مردم آتکگاں؟ یا دگہ دیار و دگہ ملک و دگہ علاقہ ءِ غیر مردم آتکگاں؟ اے تئی علاقہ ءِ مردم انت، تئی ملک ءِ مردم انت۔ اے ہما بلوچستان ءِ مردم انت کہ آئی ساحل و وسائلانی سرا تئی مکمل طور پر دسترس انت۔ تو اے بہرحال کہ ہمینچو مذمت کنگ بہ بی، گپ کم انت۔ ہر مردم یار کہ سینہ ءِ توکا دل ایمان، سل ایمان نے، آئی چیزا افسوس وارت، آئی چیزے سرا لازم بش بش وارت، آ لازم اے چیزا را پسند نہ کنت۔ ظاہر ہے کہ سجا وتی گاریں بیگواہیں مردمانی جست و پرسا روگا انت کہ مئے مردم پرچا بیگواہ انت، پرچا مسنگ بوگا انت، پرچا آ ماورائے عدالت آ مطلب اشیں کہ آنی گوما کاروائی بوگا انت، کجا انت، آخر چی حالت توکا انت، چون انت، اے درست سوالیہ نشان انت۔ پوری دنیا ءِ توکا، جنگل ءِ توکا بھی وڑی قانون بوت نہ کن کہ اودا وسر وت، یعنی کہ اے پیمیں کردار بہ بی یا اے وڑی کار بہ بیت۔ تو بہرحال کہ اے بالکل غلط انت، غلط ءَ را کئے غلط نہ گوشیت، ظلم ءَ را کئے ظلم نہ گوشیت۔ نو صاف ظاہر ہے، نو پوری دنیا ءِ توکا جو اے میسج زین روگا ایں، شریں چیزے۔ اودا گوشی ما رہا کتا، حقیقت ءَ رہا نہ کتگاں، حقیقت ءَ گرفتار انت۔ یعنی اگر اے وڑ کنگ بہ بیت تو اے وڑ صاف ظاہر ہے کہ تئی وتی واسطہ اے نہ وشیں چیزے۔ سمجھتے نا؟ نادانی حکمران یقین بکن وتی ملک ءِ واسطہ مشکلات پیدا کننت۔ اے جو پاکستان دو حصہ بو، بنگلہ دیش الگ بو، ساریا مشرقی پاکستان، مطلب اشیں کہ مغربی پاکستان یک بوتگ انت۔ پرچہ جدا بوتا؟ ہمیشانی نااہلیانی وجہ چی، ہمیشانی کرد و کارانی وجہ چی۔ تو یعنی کہ ہما درسا چی عبرت نہ گت، ہما معاملہ جو آ روچی پیش اتک، ہما وڑ دوبارہ شروع کنے، جبکہ انو موجودہ وزیر اعظم بھی چہ بلوچستان ءَ تعلق داریت۔ بایدیں شمئے مہمان اتاں، شما اشانا پہ عزت و اکرام، بلے وتی گپ جتگ ات، ہرچی گوشتگ ات، ایش وتی ظاہر ہے ہما جائزیں حقاں گوشنت۔ تو یقین بکن انسان ءِ واسطہ یک بلائیں المیہ ای وقتی کہ آئی مردمی گار انت و بیگواہ انت۔ اگر یک مردمی خدا نخواستہ اللہ مکن وفات کن تو آئی را قبر کنے، لہتیں روچا چی بعد تو سکون حاصل کنے۔ لہتے روچا چی بعد تو راحت حاصل کنے، ہما زخم مرہم بی، ہما زخم علاج بیت۔ لیکن اگر تی مردمے گار انت تو بزاں ٹپی ئے، یا انچیں ٹپے کہ وش نہ بی۔ اگر یکے شپ وقتا کہ شمے دروازگا جن تو شے بلکہ ہمیشی آورتش، ہمیشی اتک۔ ہر وقتا گیٹ توار کن تو شے ہمیشی اتک۔ تو ہر وقت ہمے سمجھے کہ بس ہمے مردمے اتک۔ تو یک انچیں خطرناکیں یک ٹینشنے، نفسیاتی مشکلے، یک دماغی پریشانی کہ ایشی ہچ حد نیست۔ واللہ اے سک خطرناکیں گپے۔ ڈاکٹر دین محمد 2009 یک اسپتالے ڈاکٹریں، اگر تئی کرا گناہگاریں عدالت توکا آرا پیش بکن۔ یا اے دگہ ہر کس چاہے بہ بیت، تنگا تک یعنی 14 سال یک بلائیں قاتلے سزا بی، یعنی عمر سزا انت۔ 14 سالا چی برز انگت تک آئی ہچ مسئلہ حل نہ بوگا، ایشی وجہ چی انت؟ ظاہر ہے کول بلوچانی یا بجک یا بچر یا سیدھا ایشانا بگو ما مردمانا شمئے جتا، کشتا، کنڈ کتا، بلے آ مطمئن با۔ آنا ثبوت بدے تی مردم ما جتگا۔ اگر نہ تو آنا مطلب اشیں کہ بیار مردمانی گوں ملارین، یا کہ آنا مطلب اشیں کہ آنی نشانہ پیش بدار، عدالت توکا آنی بارہ کاروائی بکن تاکہ آ بلی مطمئن ببن کہ مئے مردم واقعی زندگی۔ یہ جو درمیان ہے، یہ باز خطرناک انت۔ یہ بزاں ہما جوان ڈنی گوکیں چکری، جوان سرا چکری، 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 پدا بچار یہ کپائیں یا کپائیں۔ ہمیں دا مطلب اشیں کہ ہمیں یک پوائنٹ سرا یک جاگہ بی، ایک جاگہ دیما نہ شتا۔ تو ای پیما ای مسئلہ جند حل نیمگا نہ رو۔ مسئلہ را حل کن تاکہ مردم بلی مطمئن بو۔ حکومت ذمہ داری انت کہ آ وتی عوام را ای وڑی مشکلان چی در بکنت۔ اگر تو زانے یک مردمیا غلط کتا، تی خلاف آوازی بلند کتا یا بغاوتی کتا یا کجام جرمی کتا، آرا عدالتانی ذریعہ چی سزا بدے، قانون مطابق آئی فیصلہ بکن، تاکہ آئی مردم مطمئن ببن، بزانن کہ مئے مردم ای جرم کو اور ای جرم سزا اشت، آئی را سزا وتی ملت۔ نہ کہ نو تو آئی را مطلب اشی شپ وقتا بیا لوگانی توکا دور بکن یا مردمانا چس بکن یا کہ مردمانا اغوا بکن یا کہ مردمانا کجام وڑیا چی مطلب گار و بیگواہ بکن۔ نو آ مردم سجیں زندگی ہرچی عید کے آ بتڑپاں، خوشیانی روچ آ بتڑپاں، غمانی روچ آ بتڑپاں، سمجھتے نا؟ ہر وقت آ ذلیل بباں، پریشان بباں، بالکل ای چیزا را شریعت اجازت نہ دنت۔ شریعت ای چیزا را ظلم قرار دنت۔ الظلم ظلمات یوم القیامہ، ظلم قیامت یک بلائیں تہاری شکلا کیت انت۔ اور یاد بدار کہ ظلم تباہی بنیاد انت۔ ظلم آ وقتی کہ درکایاں ای نقصان دینت ملکا را۔ ہر وقت ظلما چی ملک تباہ بنت۔ یاد بدار کہ ظلم انچیں ظالمی چیزے کہ آ تباہی بنیاد انت، بربادی بنیاد انت۔ تو ظلم کنگ شریں کاری نہیں۔ اگر یک مردمیا را یک گنڈائے چست کن، اغوا برائے تاوان زرے خاطرا، حکومت ذمہ داری انت کہ وتی پورے مشینری استعمال بکن، ہما مردما را بازیاب بکن، ہما مردما را چما اغواکاراں چی، تاوانکاراں چی، ہما چست کنوکاں چی، زر لوٹوکاں چی، ہما گروہ کہ ہما پارٹی کہ ای وڑیں مطلب اشیں گنڈا گردی کن، ڈاکہ زنی کن، ہما چی آرا بازیاب بکن اور ہما گروہ کہ اغوا برائے تاوان کن آرا تہس نہس بکن، حکومت ذمہ داری انت۔ وقتی کہ تئی جند وت کہ گوں فورسا اگر ای وڑیں کار بکنے تو صاف ظاہر ہے کہ ای بالکل غلطیں چیزی۔ ہر وقت طاقت تئی کرا ہیں، قوت تئی کرا ہیں، تو مردم آرا سمن را دے آ کہ نے چون کنت۔ بالکل کیت ہیں۔ آتی ملک یک مطلب اشی عوامی، آ یک مطلب اشی کہ یک فردی آ چون نے کجا رو۔ تو یہ حق ہیں کہ ای وڑیں جو مشکلاں واللہ باز خطرناک۔ یک کماشیں پیریں جنین یک روچی وتی ہمیں چکے گار بوگا زندگی بھر پریشان پریشان۔ رندا اشارہ خیال داں بی بی پلانی مرچی ایکسیڈنٹ بوتا، وفات بوتا۔ تو انگا وتی چکے گماں گیش نہ، آئی چک جوانی گاڑی ایکسیڈنٹ کتا اور وفات بوتا اور ای حالت توکا یہ لاش ملتا۔ گوشی چونے خوش قسمتی، چونے خوش قسمتی ہمی اشی مات و اشی بلک و مردم چونے خوش نصیباں، خوش قسمتاں کہ آہاں وتی میت ءَ را دیستگ و لاش ءَ را دست وت کنڈ کتگ و نوں مطمئن۔ منی حالا پرس کہ ما نزانی ما جہلا اوں یا بالا اوں، ما چے یک اذیت توکا اوں، من نزانی کہ ادا آئی گوما چی بوگا ایں، چی تشدد بوگا ایں، چون آرا جنگا آیاں، چون آرا اذیت کنگا آیاں، باریں درتکگیش، باریں آئیا ٹنگتگیش، باریں چون حالتیں، باریں واب کلا نیلاں، باریں سردیں آپ پر ریچاں، باریں گرمیں آپ پر ریچاں، باریں داگی دیگا آیاں، باریں چون کنگا آیاں، نزانی آئی بلک حال گوشی چی انت۔ تو ای حالات انت۔ کوئی بھی انسانی یعنی چون ای وڑیں چیزاں برداشت کت کنت، چون آئی وڑیں چیزاں مطلب اشی کہ سگت کت کنت، وہ ناممکن ہے گپ۔ انسان ہے، انو یک روچی منی چکے پیشی گار بوتا، یقین کہ چون پریشان بوتا پیشی۔ ادا پٹی، اودا پٹی، آخری بچاری دروازے کے پشتا پٹی، دروازے پشتا پیشی بھی دروازے لازم کہ پچو بھی۔ بندیں دروازہ چو ڈکتا گوں دیوار ہمائی پشتا بھی چارگے پیشی ہمیں دائیں۔ رندا پدا پیشی ملتا انچو گل بوتا۔ تو یک پیشی ہے انسان مطلب اشی کہ تکلیف ہے۔ یک حیوانی واسطہ تی پسی گار بی بی تو چچو لوگ گولے۔ چچو تو مخلوق لوگاں پترے۔ کہ ہر کسی واڑن تک تو پٹے منی پس نیتکا، اشی نیتکا، اشی بلے من چارین نی۔ باز جاگہ ہمیشانی گوں مڑنگ گوں بیزن ما دز نہ تو دز نہ بلے ما وتی مطمئنی لوٹی۔ ولکن لیطمئن قلبی، ما وتی مطمئنی لوٹی۔ چیا یک پسی، پس دوست انت۔ نو تو اندازہ بجا پس دوست ترے یا چک؟ پس دوست ترے یا مات؟ پس دوست ترے یا پت؟ پس دوست ترے یا کہ برات؟ وقتی کہ تو انسان آنا گار و گور کنے و پدا حال و احوال نبی، خدائے قسم ای گپ ہمینچو مذمت بھی کم انت۔ حکومت نباید چوشیں کار بکنت، نباید کہ آئی وڑ بکنت۔ تو حکومت دلیر ببو، طاقتانی مالک دلیر ببو۔ سر عام وتی مطلب شی کاروائیاں کنے یا کہ کسر سزا دیے معاف کنے تو حکومت ہے، لیکن ای وڑ کنگ کہ مردمار بچا ٹنگگ ای غلط ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مردمان سزا داتا، دست بھی گڈتگ انت۔ حتیٰ کہ حدیثیں توکا موجود ہیں، ماعز اسلمی رضی اللہ تعالی عنہ انسانی وقتی کہ آئی چی غلطی بوت، آئی گوما زنا صادر بو، وت پدات، یا رسول اللہ، من زنا کتا، من سزا بدے۔ وت اتک۔ واجہ فرمائے، سر جست کنے بریں وتی برابر ہوش و حواس، اسی واجہ بالکل ہوش انت۔ بار بار یہ سوال، بار بار گوشتی، واجہ، من ای کار کتا، حتیٰ کہ واجہ جست کو کہ تو ہمیں وڑ کتا، انچو یہ شیپگ و سرمدان، گوشتی، بالکل واجہ مکمل زنا کتا اور من سور کتگین و من سزا بدے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا آئی سزا حکم جاری کو، پوری دنیا دیم آئی سنگریچ کنگ۔ تو سزا حکومت دیاں، محمد عربی داتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم ہم مردمانا کوڑا جنائینتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دورا ہم سزا بوتا۔ حضرت ابوبکر دورا بوتا، حضرت عمر و عثمان و علی دورا بوتا۔ حکومت سزا دینت، بالکل دینت۔ بلے دنیا بزان کہ ای قانون اور ای جرم، ای قانون تحت سزا دیگ بو، مردم مطمئن بی۔ انسان اطمینان بیت کہ واقعی منارا جو سزا ملت، سزا ملگ وجہ ایشت۔ سبحان اللہ، انس بن نضر، آئی گوارا یک جنین آدمی آرا وتی مولدارا وقتی کہ جت و آئی دنتانانا پروشت، کیس اتک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربارا پیش بوت۔ واجہ یعنی کہ ایشانی درمیانا فیصلہ کنانے کوشش کو کہ معاف بکاں، آنگو ما معاف نہ کناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم جاری کت کہ تئی بھی ہمیں پیما دنتان پروشگ باں، آ بی بی اور آ مولدیا، لیکن اللہ رسول حکمہ بچار، چون واجہ حکمہ بچار، واجہ حکم چون، یعنی کہ دین گپ، اسلام گپ، قرآن گپ بالا انت۔ یہ جو مارا شگان جنت و ذگریانی جنازہ فتویٰ داتا، اڑے اللہ گوشگا انت۔ اول اسلام رندا بلوچیت، اول دین مذہب رندا تئی مطلب اشیں کہ اے دگہ چیز کایاں تو گوشے نا، اول منی بلوچیت تو منی قومیت رندا اسلام چو نبی۔ اول اسلام، اسلام چہ ہر چیز چی بالا انت۔ حتیٰ کہ یہ مردم حضرت اسامہ بن زید آرا واجہ واسطہ نفر کو کہ سخت ترا دوست داری واجہ۔ اور حقیقت ہمشیں کہ اللہ رسول آرا سخت دوست اسامہ بن زید۔ چیا کہ زید بن محمد مشہور ات۔ کہ زید محمد ءِ چک انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا وقتی کہ اسامہ ای گپار جت، ای سفارش رکھو واجہ معافی کاں، واجہ آنی مطلب شین زر معاملہ سرا حل کاں، آنا دگہ زر بدے، چون بکاں۔ مطلب ای گپار کہ جا حدیث توکائیں، اللہ ءِ رسول چہرہ مبارک سہر تر انت۔ سہر تر انت۔ واجہ غصہ حالت فرمائیں، اگر منی جنک کا بھی دزی بکتیں، ما آئی بھی دست گڈتگت، ما آئی بھی دستارا مطلب شیں گڈینتگت، اگر فاطمہ بنت محمد چشیں کاری بکتیں۔ آ دگہ یک فاطمہ یہ کیس ات، اسامہ ات کئی سفارش ات۔ تو اللہ رسول فرمائے، حد من حدود اللہ توکا کوئی سفارش نہ چلی۔ اللہ حدانی توکا وقت و زمانے مردمان سفارش کتا، آنی حال خراب بوتا، آ تباہ بوتا، من چون کئی؟ تو حکومت وتی قانونانی مطابقہ، حدانی مطابقہ سزا دیا۔ سمجھتے نا؟ آنا بالکل سزائے حق است انت۔ چہ حکومت بغیر سزا چون چلنت؟ صاف ظاہری ناممکن گپی۔ ہر کا دزی کا، ہر کا مردم کشی، ہر کا دومی ہر تکلیف بداں، ہر کا دومی سر ظلم بکا، حکومت سزا مدن چو بوتگیں گپی نہیں۔ لیکن سزا بھی ہم قانون مطابق بھی بیت، ہم جرم مطابق بھی بیت۔ سزا بھی عوام بزانت، مخلوقانی دیما بھی بیت۔ مخلوق بزانن کہ واقعی منی مردمہ جرم کو تو آرا سزا ملت۔ ای چیز حکومتانا نقصان نہ دنت، نہ کدی داتا، نہ کدی دنت۔ لیکن نقص کجان ٹیم بی؟ وقتی کہ تو وتی کنے، ماورائے عدالت مشکلات کنے، مردمانی مردم گارا کسنا کجا، ای چیز مردمانا نقصان دنت۔ تو ای وتی ہمیں مردمانی بازیابی، لاپتہ مردمانی بازیابی واسطہ ہر یکے، یکے پت گاریں، یکے برات گاریں، یک جنکے را سے پوٹو، اللہ دو دست داتا، سے پوٹو گوں۔ سے پوٹو دو دستے گوں من داشتے، یہ سیم منی یکے پت انت، دو برات ہم برتگنتی۔ من نگوشیں کہ تو مطلب اشیں کہ وتی، مطلب اشیں کہ قانونانی سرا عمل مکن۔ ضرور ترا قانونی بھی یکی تی خلاف ہے، ہر قانونی ترا بھی۔ ترا عدالت است، ترا تھانہ است، ترا سپریم کورٹ است، ترا ہائی کورٹ است، بری چیچو کورٹ ترا است۔ تو یہ چیئے واسطہ گڑا یہ سجیں کورٹ، ادارہ، یہ سجیں چیز چیئے واسطہ؟ کموکی وت سوچم بکن، اے درو ہمیں واسطہ کہ تو قانون مطابق آنی سر کاروائی بکن۔ اگر عوام ناجائزی کنتے تو قانون مطابق آرا بگر، قانون مطابق آئی سرا مسئلہ بکن، پیشی بکن، چی کنے، کجام تی طریقہ کار ہے۔ لیکن ناجائزی کنا غلط انت، ناجائزی ظلم کنے گڑا غلط انت۔ نو ظاہر ہے کہ مخلوق وتی مردمانی جستا کان تو نو آرے زمستان آپ پر ریچے۔ اے زمستان ءَ تو آنا زخمی کنے، اے زمستان ءَ تو آنی گما بد اخلاقی پیش کائے، آنی گما ترندی پیش کائے۔ چدو ساری دگہ پارٹیز نہ نیتکگا اسلام آباد ءَ، چدو ساری دگہ پارٹیاں پریس کانفرنس نہ کتا، چدو ساری دگراں زانا نیتکا اسلام آباد لگت نہ داتا، زانا ای تفریح واسطہ اتکگا اے زمستان ءَ، ای چکرگے واسطہ اتکگا کہ شاں اسلام آباد نہ دیستا، ای وتی مسئلہ حل پیدا کن کہ بھی پرچہ میں واسطہ میں گما ای وڑ بوگا ہے۔ پرچا مئے نسل کشی بوگا ایں؟ پرچا ما گار بوگا ایں؟ پرچا ما لاپتہ ایں؟ پرچا آخر مئے گمائی بوگا ایں؟ تو من بار بار یکیں گپا پمیشہ جنگا ہوں کہ من زانی فتنہ پروریں مردم گپ کٹینگ کننت۔ فتنہ پرورا چی اللہ پناہ بگوشت، اللہ پناہ۔ منی سرا جو انو کیس مارو عدالت پیش کنگا، حالانکہ گپ ما شریں جتگا، بلے فتنہ پرورا وتی کار کت۔ فتنہ پروراں چی اللہ پناہ۔ تو من گوں حکومت ءَ دست بندی کہ مئے گپ چلی یا نہ چلی، بلے انشاءاللہ عند اللہ مارا اجر ملی۔ حکومت ءَ چہ مئے دست بندی، خدا را نو ای پالیسی ءَ ختم کن۔ یہ ہما مشرف تحت سرا نشت پالیسی شروع بوت۔ مشرف یہ آہگا چی پالیسی شروع بوت۔ مشرف گوں امریکہ تعلقات داشت، افغانستان سر حملہ واسطہ تیار بوت، وتی ملک ایئر بیس درا داتا، وتی ملکا چہ حملہ اجازت دا، ہمائیں کہ ای مصیبت شروع بوت۔ وت بیمار بوت، گوشی لکھاں مردماں یک مردم یاری بیماری گیت، وت مرت تو انچو بیگواہیں شی جنازہ یا شی بیگواہیں قبری بو، بلے دنیا آج تک ہمشی سوتکگیں آسے توکا سوچگا انت۔ ہمیشی روک کتگیں آسے توکا سوچگا انت۔ نو مشرف مرتا شتا، نو آئی پالیسی ختم کنت۔ آئی مرگ گوما، کنڈ بوگ گوما، قبر بوگ گوما، آئی پالیسیاں بھی قبر کنت، کنڈش کنت۔ آئی پالیسیاں بھی پاتیا بوانت۔ خدا را وتی قوم گوما محبت بکنت، وتی عوام گوما محبت بکنت۔ وتی پبلک ءِ گوما محبت بکنت کہ حکومت پبلک ءِ طاقت ءَ چی حکومت بیت۔ وقتی کہ پبلک ترا چی راضی نہیں، چون تئی حکومتی ءَ را لذت بی یا مزہ بی؟ تئی حکومتی کجام برابر بیت؟ تئی حکومتی کجام وشی و تماشا بی وقتی کہ عوام ترا چی ناراض انت؟ ہر رو بچار ہڑتال، ہر رو بچار دھرنا، بازار بنداں۔ یک روچے فروٹ والے گوشگا کہ واجہ منا 4 لکھ کے نقصان بوتا، ماہی والے گوشگا منی سجہیں چیز برباد بوتا۔ اے درا عوام بزگ انت۔ اے درا پریشان انت کہ وڑا رو ہڑتال و بازار بند و دکان بند انت۔ پرچہ تو عوام ءَ را کب تک اے وڑ بزگ کنت؟ کب تک عوام ءِ گوما اے حالت بنت؟ کب تک اے مخلوق مصلانی سرا نندنت و فریاد کنگا، اللہ مئے گاریناں بیار، یا اللہ اے لاپتاں بیار، یا اللہ اشانی حال مارا معلوم بکن، یا اللہ اشانی بارا مارا کوئی معلوماتی ببیت۔ سمجھتے نا؟ تو زانا چی امریکہ ءِ فوج ہے کہ تو انچو مجاہدان برت تو برے کجام کجام جیلاں تو کس حالا صحیح نہیں، تو ہمیں ملک ءِ فوج ہے۔ اسلامی جمہوریہ پاکستان ءِ ملک ءِ نام، اسلام ءِ نام ایمان ہے۔ اسلام ءِ نام ءِ عزت بکنت، اسلام ءِ نام ءِ قدر بزانت کہ اسلام اے چیز اجازت نہ دنت۔ انو یقین بکن، اسرائیل ءَ وقتی کہ حماس ءِ مجاہدانی ایشانا جو جتا، ٹارچر کتا، ایشانی جو فوٹو شنگ بوتگ اتاں، مردم چارت نہ کن۔ یقین بکن، کجام حالت ایشانی مردگیں جسماں تو عبرت گرے۔ ہمیں حماس ءَ وقتی کہ شمے گانا وقتی کہ آزاد کو، یہ انچو غلط ہے، ایشانی پاد نہ برگا اتاں کہ ما چون ایشانا نو یلہ بدیاں۔ ہما مہر و ہما محبت۔ حالانکہ بچارے دوئیں یکی دومی دشمناں۔ اسرائیل حماس ءِ دشمنے، حماس اسرائیل ءِ دشمنے، لیکن قیدی وقتی کہ حماس ءِ کرا اتکا روگ ءَ تیار نہیں، انچیں مہر و محبت داتا، انچو اشانی گوما عزت، اشانی ہما احترام۔ وقتی کہ اللہ ءِ رسول مکہ ءِ فتح کنگا شو، سجئی مکہ ءِ مردماں زان کہ مرچی مئے گردن جنگ با، مرچی مارا ٹنگگ بی، مرچی مارا پاہو دیگ بی، مرچی مارا کشگ بیت، لیکن اللہ ءِ رسول اعلان کو، لا تثریب علیکم الیوم، مرچی شمے سرا ہچ مشکل نہ بیت۔ مروچی رحم ءِ روچیں، رحمت للعالمین اتکا شمے سرا۔ مرچی ما ہما محمد ہوں کہ من دوئیں جہانانی واسطہ اللہ منا رحمت بنائینتا۔ ہر کا ابو سفیانی لوگا پتری آرا امنے، ہر کا وتی دروازگا بند کارا امنے، ہر کا بیت اللہ توکا پتری آرا بھی امنے۔ درو حیران بوتاں، ما ترا چی اذیت نہ داتا، تئی صحابان ما کجام اذیت نہ داتا، برے شمارا ملک حبشہ شما شتگے، برے شما وتی لوگ جاگہ یلہ داتگن اور شما شتگے مدینہ، مارا چین نیتکا، ما اتکگاں بدر ءِ جنگ کتا، احد ءِ جنگ کتا، خندق ءِ جنگ کتا، ما چی چی نہ کتا شمے گوما۔ حتیٰ کہ شما صلح حدیبیہ ٹیما وقتی عمرہ پیدا کتے، دا نزدیک سرتے ما شمارا عمرہ نیشت۔ کجام تکلیف شمارا ما نہ داتا، کجام اذیت ما گوں شما نہ کتا۔ ایشی ءَ چی باوجود اے وڑیں رحم، ایشرا گوشاں محمد عربی تعلیمات۔ محمد عربی گوں قیدیاں کجام کار کتا؟ ہما تعلیمات، ہما تعلیمات مرچی حماس کنگا انت۔ اور ما شما اگر وتارا بچاراں، مئے کرا اگر یکے تانہ برو، آئی ءَ را ہما چتراں جناں، آرا ہما پیم سزا دیاں، کیس گونڈکی نچائے بی بی، بلے آئی ءَ را یعنی ہما پیم جننت کہ آئی ءَ وتی مطلب اشیں کہ چی مردم بگوشی الفاظ نیست۔ یعنی ای پیم، ہمے پیم، یعنی کہ ملک چلنت یا ہمے پیما مردم حکمرانی کنت، وتی عوام آرا دشمن سمجھ کر، وتی عوام آرا وتی مطلب اشی کہ مزید نفرت دیگا چی، ای وڑیں کاراں چی مزید نفرت پیلیت، مزید عداوت پیلیت، مزید جنگ چڑیت، مزید اشی توکا مطلب اشی کہ نقصانات بیت۔ تو حکومت مطلب پت و مات، ریاست ہمیشہ مات انت۔ ریاست بایدیں ماتی کنڈ ادا بکنت۔ ریاست ہما کرد بکنت کہ جو ماتی کنت۔ ماتو بایدیں مہ بیت۔ سمجھتے نا؟ یکی مات وفات بو، گونڈوئی ات۔ گڑا ایشی پتا دگہ جنینی گت۔ گڑا ایشرا سمجھائینتی، منی چکے باز عزت بکن کہ ما ہمیں چکے رودینگے واسطہ ترا گتا۔ گڑا یک روچ چکارا جست کو، بارے ای مات و آ ماتا چی پرک انت؟ چکا جواب دا کہ آ مات سکیں دروگ بندی بوتا، منی مات اے راست گوئی۔ اے سکیں حق گوئی، راست گوئی، اشی گپ حق و راست انت، آ نائی دروگ سک بستا۔ پت حیران بوت، آ تئی جندے مات بوتا، آ دروگ بندی راستے۔ اے چون؟ گوشی منی آ ماتا گوشتا، بچا تو اگاں نہ ونت من ترا نان نہ دیں۔ تو اگر پلان چیز نہ کو ترا من نان نہ دیں، ترا زر نہ دیں۔ من نہ ونتا و شیطانی کتا، انگا منا ششتا، صفائی کتا، نانی دپا داتا۔ اے گوشی چون نہ کنے من ترا نان نہ دیں، حقیقت تا منا نہ دنت۔ اے و حقیقت تا منا نان جندو نہ دنت۔ اے راست گو یا دروگ بندی ات۔ تو ماتو بنگ ء فائدہ نیست۔ یک ماتو یا رو وتی جندے چکارا پیدل کو، وتی چکارا، وتی چکوارا گت بڈا کو، اشی بھی انچو مات مرتگت۔ یکی اگر کسا گو کہ چونی شریں ماتو ای، وڑی ماتو جانا نہیں۔ گڑا اشی جندے دزگواری جست کو، پلانی من ترا و شر زانی۔ تو چوشی نیکینی نہ بوتگے، تو چونی وتی چکارا مطلب پند کنے و آئی چکارا بڈا کنے، آئی چک مستری بھی چرتی چکا چی۔ گوشی اصل گپ ایش انت کہ من اشرا بے حیا بنائینگا ہوں۔ ای بیلی بے حیائی بھی کار و کار مکن، منی چک بلی پیدل تکلیف بھی کہ باندرو سکیں محنتی بھی بھی۔ ہاں، بزاں تئی دور سوچی۔ تو سک دور سوچگا ئے۔ تو ماتوئی کردار کنگ شریں کاری نہیں۔ مرچی دنیا توکا کس کور نہیں، ہر کسارا چم پیر، ہر کسارا گوش پیر۔ یہ سوشل میڈیا چی بلائے ہمیشی دور انت۔ مروچی ہر کا انچکیں گپی بی بی فوراً معلوم بی۔ اودا چی شما گپا ئے، پولیس والا چی گپا انت، آ درستیں گپ مخلوقانی کرا ما ٹیمبا سر انت۔ مروچی تو ہچی چیر دات نہ کنے، مرچی دروگ زمانہ نہ انت۔ ای دورا اگر کسی دروگ بندی بزاں آرا خدائی نیمگا چی چی گشنتی ہما بزاں کہ اللہ نیمگا چی آئی سرا سختی لفظ استعمال بکی پدا ناراض ہوا۔ سمجھتے نا؟ تو پمیشا من دیگه سختی لفظ استعمال نہ کئی، بلوچی لفظ استعمال کی۔ اللہ نیمگا بزاں آئی سرا ناو لگتی۔ تو ای وڑ کنا مخلوق۔ تو منی عزیزاں، دروگے دور نہ، انصاف اور عدلے سرا وتی زندگی بگوازین۔ اور خاص کر من دزبندی کئی خدا را، ای مردم اگر شما جتگ و کشتگاں، دشن حال دیشانی مردمان بلی ید دل با۔ اگر شمے سیلانی توکا بند ایں، اشانا حال دیت۔ اگر شمے کرا کوٹریانی توکا بند ایں، اشانا بگوشت۔ اگر شما جتگاں، بیگواہ کتگاں، کشتگاں، کنڈ کتگاں، قبر کتگاں، اشانا حال دیت۔ ہر روچی مرگا یک بری مرگ بہترین۔ ہر روچی پریشانی یک روچی پریشانی بہترین۔ روزانہ گروگ و تلوسگا چی یک بری گروگ و تلوسگ بہترین۔ چیا اشانا شما انچو کنے؟ اور آئندہ بھی وڑی چیزاں چی خدا را پرہیز کنیت۔ من نوشی کہ تئی قانون ظاہر ہے کہ غلطی کن تو آرا گرے، غلطی کن تو آئی سزا دی، جیسے کہ من وازی کو شریں گپ جا، بلے منی فتنہ پرورا ویڈیو بنائے تو شنگ کت۔ ایس ایچ او مام جان صاحب منی مدعی بنے آئیں، کیس کو وت بھی چہ ایس ایچ او یہ چی بھی درت کو، بلے کیس کت۔ انو یک روچے من پیش آ رہی، من گندگاں چونی شریں مردم، یقین کن من دی مگو چونی بہترین انسانی۔ یہ مور بی آزاری گندگا۔ لازم زنا پشتا چی پریشر بوتا۔ تو من دیست کہ ہمیں روچا کہ منی مطلب گوشی مرچی گرفتاری ہیں، چون غلط ہے مخلوق۔ انور غلام داتگا شرا کڑی سے کڑی سزا برسیت۔ اوڑے انور غلام ترا منی۔ سمجھتے نا؟ اور یہ دیگہ لہتین ہم بھی انچو آنی نام نگری ضرورت نہیں۔ بلے انور غلام ترا بزما منی۔ تو واقعی حق گوئی ہے بچا، سکیں زبردست حق گوئی ہے تو۔ کڑی سے کڑی اسی سزا بھی دیت۔ اور چون غلط ہے مخلوق، مرچی اسی گرفتار بیت۔ شمے دعانی برکت الحمدللہ پیشی خیر چلگا یا قسمت کدی۔ یہ ہما ملک مشرف مرتا انگا کیسی چلگا ہے۔ انگا آئیے پیشی تاریخ پیدا کر، یقین بکن، یہ ہمیں ملک۔ تو گوشگے مقصد ایشی کہ انصاف بھی بیت۔ یا بری تو پورا بیان ایس ایچ او صاحب گوش بداشتے، چی ما گوشگا آئی تو کا ادرو مخلوق گواہ انت۔ من بار بار گوشگا ہوں کہ ایوڑی چیزاں عوام دست مکنے، قسم ریکارڈنگ ہم گپ موجود ہیں۔ گستاخی ءِ مطلب سزا من بیان کو، بلے من گو عوام تئی ذمہ داری نہ انت۔ آنچیں کیس جتا گندے ما خطرناکیں دہشت گرد بہ با۔ دفعہ انچو، دفعہ انچو، دفعہ انچو، یعنی کہ دہشت گرد بنا کر منا پیش کتا۔ یعنی ای پیم، ای میں حال ملک ہے، ایوڑا ملک ترقی کن۔ ملک ءِ ترقی تو ہمے چیزا را گوشے، ہمے پیما تو ملکا را عروج دیے، ملکا را ترقی دیے۔ آ مرد شمے لاک اپ ءِ توکا شما برتو، چون بوتو شما، شمے کسٹڈی ءِ توکا چیائیں۔ نو ہمائی وجہ چے شے شما چچو پریشر ءِ توکا اتکے، ہمے وڑ مردم ملک چلائنی؟ ملک چلائینگ ءِ طریقہ ہمے پیم انت؟ خدا را ہر چیزی بہ بی، گاڑی بہ بی، موٹر سائیکل بہ بی، آئی اگر تو غلط چلائینے، آ پروشی، وتا پروشی تو ترا پروشی۔ ملکی بلائیں۔ او پدا مئے عوام ءِ مصیبت چی؟ ما قلمے زوراں، ہمودا لکھاں برے شر لکھی، بال پن زوراں قیمت 50 روپی نہیں، مرد سجے کاغذاں خراب کن، برے شر لکھی، خطی وشیں، برے روانی شریں، زبردستیں۔ ارے یک قلمی قیمت 50 روپی، 100 روپی، اینچو چیک اپ تو کنے، دنیا ءِ چیز تو زورے تو چچو چیک اپ کنے۔ اڑے ظالم اوٹانی ٹیمبا بالکل چیک اپ نہ کن، ہر کا بے یک دروگیں گپے بجن، جنتی اوٹا کہ اوٹ منی تئی۔ بابا من ترا 5000 دیں یا ترا کمبئی دیں، ترا ما مطلب اشیں کہ چی دیں، بس خلاص۔ ہمیں مرد 50 برا چکاستگی ہو، 50 برا اشی سرا حکومت بوتا دیستگی، اشی چی باوجود 5 سال وتی زندگی آئی حوالہ کنت۔ اور مخلوق خبر دو نبی، ملا عالم چہ ہچ نہ جانے، ملا و عالم آر اوٹے ٹیمبا تو جست کنے، تو ملا و عالم آر اوٹ دیے، اوٹے ٹیمبا تو آئی حیثیت دیے، نا، نا، رندا پدا گوشی کجے مولوی فضل الرحمان، رندا گوشی کجا عالم، ملا علماء کجا انت؟ اڑے تو مردمان ہمارا اسمبلی را دی، ہمودا تئی واسطہ قانون سازی کنت، اے ہمودا تئی واسطہ طاقت بنیت۔ تو علماء را دے اگر تئی سرا ای وڑ بوت، لیکن علماء نی باری تیار نہ بنت، دیندار باری تیار نہ بنت۔ یقین کن گوما یک بلائیں سیاسی بلائیں مردم یا کراچی گو، گوشی ما چیاں، ما وتی عوام جمع کنگ واسطہ پیسہ لگائنا، زر لگائنا۔ جمعیت ہما جماعت شپ و وقتا اعلان بکن مفتا مخلوق آیا، بلے پدا بھی جمعیت نہ کٹی چہ برزے نہ لوٹت۔ اے مسمجھ کہ جمعیت ء افراد نہیں، مردم نہیں۔ عمران خان ء جلسہ کامیاب بوتگا، دنیا ء باجی و باجیاں آتکگا۔ جمعیت ء جلسہ تو یک روچے باجی و باجیاں گندے، صرف ہمیں مردین آدمانی گما جلسہ آباداں کامیاب انت۔ تو اگر چی وش، اگر جمعیت یا کہ علماء درا تیار ببان کہ ما وتی جنین بھی جلسہ کارا، مچ اچی ملا ظالمانی چار چار جنا۔ چار چار جن والا صرف ہمیں بیان برے کجام جلسہ کجا تک سر بیت۔ آ کہ دو دو آں یک یک آں چوشی ملا منی خیال نہیں کر یکی نہیں۔ سا اکا پارک بھی اول ساری چی سوری کتا۔ پارک رندا بھی سور ساری کنت۔ یہ سجا گوں وتی مطلب جنینا، گوں وتی گواراں، گوں وتی نشاراں بیان قسم تو کجام پاکستان گراؤنڈ جاگہ نہ بیت۔ لاہور مینار پاکستان بھی جاگہ نہ بیت۔ لیکن اجبر تو گندے کہ ملک وزیر اعظم بن نہ بن۔ چیا ادا ہرچی چمانگو چی بی، چمانگو چی سمجھے نہ سمجھے تی مرضی۔ تو منی عزیز، ای وڑا گڑا چون ملک چلت؟ بایدیں عوام سرا ملک بچلیتی، عوام کے را پسند کنت، عوام کے زورگا راضی ات۔ میں عوام عالمی اتکا کہ ملا ہارا تو دگہ نہ ہمیں کہ مشی گپا جنگا ہوں۔ سمجھتے نا، عبداللہ رحیم چے بلائی، ای وڑی زبان، ای وڑی تی دماغی، تی دماغ تو کا زانا بوسا ماں کہ تو ای وڑی سوشل میڈیا تو کا بکواس کنے۔ یعنی ترا کم کے شعور بھی نیست تو۔ انگا جمعہ نیت کا ظالم ساریا چی ترا وتی بنڈورا تی ڈوہلک ترا وتی مطلب شے گونے تو ٹیمبانے۔ تو ای حالت مخلوقاریت کا سر انت۔ اور ای گپا یاد بدار، قرآن اچی علماء کدی بھی مطلب شیں کہ وت قرآن پشتا دور نہ دنت۔ علماء زی ہم گوشتا، مرچی ہم ترا گوشاں، باند ہم گوشاں، ذگری جنازہ بالکل شرکت مسلمان ار اجازت نہیں۔ ذگری ار اگر شوق ہے کہ جنازہ مسلمان بوانا، گونڈے شرطی، اودے چی توبہ بکن، اینی مگا بے، گوشی منا توبہ ہیں۔ مانو ذگریت تو نور پاک چی توبہ ہیں۔ خلاص، اگر متی جنازہ نوانی پدا مارا ملامت کر۔ تو بیا کلمہ و نماز شروع کر، اگر متر جنازہ نہ دا تو ہرچی گوشے بگوش۔ ای حالت تو کا پدا متی جنازہ بوشتا، قرآن و حدیث مارا اجازت نہ دا۔ لہذا قرآن چی سرگوزگ کوشش کنگ بے عقلی۔ تو منی عزیزاں، من قرآن آیت شمے دیما ونت کہ وقتی کہ حضرت یوسف علیہ السلام پتا وقتی، چوشے چکاں وقتی کہ حضرت یوسف، حضرت یعقوب علیہ السلام چکاں، حضرت یعقوب علیہ السلام ار گوشت، ابا یوسف میں گما را دے۔ وقتی کہ گوشتے شما اودا گرکی موارتی، مختصر کئیں گپا، ابا ما جوانا گرکی وارتی۔ وقتی کہ چکارا برتیش اور اللہ پاک فرمانی عشاء ٹیم بوت اور یہ درو گروگا اتاں، کوکار کنان اتنت۔ پت حیران بوت کہ چکانا چی، چک چو مرچی کوکار آیا۔ جستی کو منی چکا شمارا خیرے، شما چو کوکار آئے؟ سمجھتے نا، نو قرآن چون وش شرا بیان کتا۔ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ ابا ما شتگاں لیب و گوازیا، یوسف آرا ما وتی سامانانی کرا نادینتا، گرک اتکگ و یوسف آرا وارتگی۔ بلے ما راز گوشگاں، بلے تو مارا ہمے گپا مطلب اشیں کہ یعنی کہ راست نہ سمجھگا ہے۔ ما راز گوشگاں ای گپا، اور ما بالکل حق و سچ گوشگایاں۔ تو بلے مے گپا قبول نہ کنے، بلی چہ ما راز گوشگایاں۔ پتا گو کہ گڑا نشانی گوشی پشکیں، پش سلامت برابر ہونا پرا۔ ای چونی گورکی بوتا منی چکی وارتا کو پشکا ٹپ پرنی، چنگل پرنی، ٹونگ پرنی، بلے چک پش چہ ہونا پری۔ زانتے کہ ہمیشانی کار ہے۔ تو چکے گار بوگ حضرت یعقوب چی جست بکن۔ چکے گار بی مردم سرا چی گوزی، تو حضرت یعقوب چی جست کن۔ اللہ پاک فرمانی، یعقوب چکے غما چی انچو بو کہ دوئیں چمانی روشنائی ختم بوتاں، دوئیں چمانی روشنائی خلاص بوتاں۔ سمجھتے نا؟ چکاں گو ابا تو چو گروے تی جند بے بلا ختم بی۔ فرمائیتی، انما اشکو بثی و حزنی الی اللہ، ما اللہ کرا مصلی سرا وتی شکایت کرگو، شمارا چی تکلیف؟ شما چیا منا پریشان کنگا ہے؟ تو حضرت یوسف علیہ السلام غما یک نبی پتی نبی آئی چمانی روک و روشنائی و چمانی نور ختم بوتا، گڑا ما و شما عام مردم کیا؟ تو مردمانی چکاں گار کنے و پدا ہچ حال احوال نی، تو ای مردم ظاہریں کہ اشانی دل ترک انت۔ کئیوں مردم ہمی غما مرتگ انت، کئیوں مات و کئیوں گوار قبرن شتگ ہمی غمانی توکا۔ تو اگر کاری کنے مردمان سریان بگو، بھئی ایشی سزا، حکومت اشرا ای سزا داتا، ای سزا جاری بو۔ سمجھتے نا؟ حکومت ای وڑ کنت۔ تو برو سعودیہ، بلائیں بلائیں چیز بوگایاں۔ سیاف کے جلات کے گردنا جاں لاش حوالہ کم وارثانی۔ آ گوتی حکومت اجبا ناراض نہیں۔ چہ زانہ میں میتا، میں مردمہ غلطی کتا بوتا۔ تو ای وڑ نہیں کہ گار بکن و کس صحیح نہیں۔ تو بہرحال وقت من اجازت نہ دیگا ہیں، دعا بکنت کہ اللہ پاک ای معاملہ ہاں، ای پریشانیاں حل بفرمائنت۔ اور خصوصی دعا بکنت کہ اللہ پاک ای جو مصیبتاں، ای پریشانیاں، ای جو بلوچ قوم سرا اللہ پاک درساں ختم بکنات، خلاص بکنات۔ اور بلوچ قومانی ای غم و پریشانی دور بیایت۔ تو بہرحال ای سکیں یک بلائیں غمی کہ بلوچ قوم سرا انت۔ اللہ پاک وت آسانی بکنت اور اشی مزیدیں خرابات، دگہ مزید اشی نقصانات چہ اللہ پاک پوری قوم حفاظت بکنت۔ تو بہرحال عزیزان گرامی خصوصی دعا بکنت میں مدرسہ اسلامی انوار قرآن واسطہ اور میں ایڈمین عبداللطیف جان، عبیداللہ جان واسطہ اور دعا کنت، چیشنتی جہانزیب پنجگوری، ابو محمد زہیر صدیق خارانی، اللہ شاہ آباد بکن۔ دعا بکنے صادق رحیم بلیدئی، عبید اللہ، پیر جان واجداد بلیدئی، اکبر دشتی، شکیل احمد سنگ کلات، اللہ درساں آباد کامیاب بکن۔ میں مخیر حضرات، میں معاونین واسطہ دعا کنے، اللہ آنا کامیاب بکن، آباد بکن، اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور بکن۔ اور دعا کنے بھائی عبدالرحمن واسطہ، اللہ پاک آئی جنت الفردوس نصیب بکن، آئی سجیں مشکلات پریشانی اللہ پاک دور بکن۔ اور اللہ پاک آئی آخرت سفر سجیں مصیبتانا، درسیں جنجالانا ختم بکن۔ اور دعا کنے ہمینچو مردم ما شمے دات کن، اللہ میں درسانی مغفرت بکن۔ اور دعا کنت کہ اللہ پاک فلسطین مجاہدانی مدد بکن، اسرائیل ءَ ہدایت نصیب بکن، اگر نہیں اللہ تباہ و برباد بکن۔ اور دعا کنے میں ذگری برادری واسطہ اللہ اشان ہدایت بدن۔ تو بہرحال چمے دچی موتی بیان بھی اختتام کی، وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد۔